نه هونديون حويليون نه هوندا هي ٿاڻا، مان هوندس نه هوندس سو پاڻ نه ڄاڻان، نئين ڪاڪ اڏبي نوان ايندا راڻا، مان هوندس نه هوندس سو پاڻ نه ڄاڻان. مهرباني. اچو ته الله جي نالي سان شروع ٿا ڪريون. سڀئي ماڻهو الله جي نالي سان شروع ڪندا آهن. آء توهان سڀني کي سلام ٿو ڪريان. توهان سڀئي لطيف جا محبوب آهيو. هي هي سڄڻ سي جي مون ڪوڏ نهاريا. آئون عرض ڪريان ته اسين سڀئي ماڻهو ٿوريون ٿوريون منافقتون ڪريون ٿا پنهنجو پاڻ سان. ان جي ڪري اسان کي جيڪو آهي پوء هلڪو ڦلڪو دل جو مرض به ٿئي ٿو. ڇو دل جي مرض جو صرف هڪڙو سبب آهي منافقت. معنيٰ اسين پنهنجو پاڻ سان به ڪوڙ ڳالهايون ٿا. اسين پنهنجي ساٿين سان ڪوڙ ڳالهايون ٿا، پنهنجي دوستن سان ڪوڙ ڳالهايون ٿا ۽ اسين وافر مقدار ۾ سڄو ڏينهن ڪوڙ ڳالهايون ٿا. اسين منافقت ڪريون ٿا، اسين پنهنجو پاڻ سان پنهنجو پاڻ سان منافقت. هي ڏاڍو آئون ڏک سان اها ڳالهه ڪريان پيو. اها ڳالهه لطيف سائين اڳي ڪري ويو، آئون نٿو ڪريان. آئون ڪريان منهنجي زبان سڙي. لطيف ٿو چوي ته هي توهان جو ڪهڙو حال ٿيو آهي؟ ماروي کان ٿو چورائي ته هڪڙن سان هڪيون ڪرين ٻيون ساڻ ٻين. هڪڙن سان هڪيون عشق ڪجي يا واپار ڪجي يا ڪو ڪار وهنوار ڪجي ته ان جو ڪو بيار ٿيندو آهي ان جو هڪڙن سان هڪڙيون ڳالهيون ڪجن سوٿي ٻين کي ڏجي ٽلجي وري ٽين سان پيو چي ائين ائين عشق ڪونه ٿيندو. ائين وهنوار ڪو نه هلندو، چي هڪڙن سان هڪيون ڪرين ٻيون ساڻ ٻين، چي رکيو دغا دل ۾ ٽلين ساڻ ٽين. رکيو دغا دل ۾ ٽلين ساڻ ٽين. لطيف ٿو چئي، ماروي ٿي چئي ته مون اڳ نه ٻڌي اهڙي منهن ماروئڙن. معنيٰ ڄڻ ته لطيف موٽي آيو آهي. ماروي موٽي آئي ۽ ڏسي پئي اسان کي ته توهان کي ٿي ڇا ويو آهي؟ مون اڳ نه ٻڌي اهڙي منهن ماروئڙن، چين پريون پنهوارن، جيڪس منهان پوء مٽيون. شاهه جي اسان جو جيڪي پريون جيڪي هيون، جيڪي اسين پاڻ قانون ٿا چئون هينئر، هي اسان جون ريتون، اسان جون سريتون، اسان جون هي اسان جون رسمون، اسان جا رواج، چي اهي شل اسان مٽي ڇڏيون. انهي کان پوء جيڪو آهي سو هاڻي هي اهي ماڻهو ئي ساڳيا نه رهيا آهن. اسان کي ڪنهن به دشمن تباهه نه ڪيو آهي. اسان کي سڄڻن تباهه ڪيو آهي. لطيف سائين چيو ته سيئي لوڙائو ٿيا جني سندي ڌير. غلام شاهه ڪلهوڙي کي سنڌ ڏيئي ويو. پوء هينئر ڪير آهي غلام شاهه ڪلهوڙو سنڌ جو؟ مراد علي شاهه آهي يا زرداري آهي ڪير آهي؟ انهن منجهان ڪو آهي؟ انهن جي آسري سنڌ ڇڏي ويو لطيف. اهي ئي لطيف جو ته دشمن ٿي پيا، اهي ئي ڌاڙيل نڪري پيا، انهن ئي اسان کي تباهه ڪري ڇڏيو. مون عرض ڪيو ته جيڪڏهن سچ نه ڳالهائيندو ته توهان کي دل جي بيماري ٿي پوندي، ڇو ته ڳالهيون لڪائيندو توهان جي دل تي بار ٿيندو. مهرباني ڪريو. لطيف سائين چيو ته ڪنهن پر روئان پرينء کي. روئي نه ڄاڻان. اسان کي روئڻ به ڪونه ٿو اچي. کلڻ به اسان کي ڪونه ٿو اچي. اسان کي ڳالهائڻ به ڪونه ٿو اچي. هيئن ڳالهائجو، هيئن نه ڳالهائجو، هيترو ڳالهائجو. اسان جو سڙ جيڪو آهي سو اهو ڪلاڪ کن ۾ ته مس ٿو ڀرجي. اسان کي ته گهڻو ٽائيم کپي توهان سان جيڪو آهي سو ڳالهيون ڪرڻ جو. هي ٿوري دير کان پوء ملائڪ اچي بيهي رهندو، چوندو بس ٽائيم پورو ٿي ويو هلو. آئون ته اڃا ئي ٿل پيو ٻڌان، اڃا ته جيڪو آهي سو مون ڳالهه ئي اڃا شروع ڪانه ڪئي آهي. لطيف ٿو چوي ته ڪنهن کي دانهن ڏيون، ڪير آهي ملڪ جو والي جنهن کي اسين دانهن ڏيون. راج پتي، هندي ۾ چوندا آهن راج پتي، راڄ جو مڙس. پوء اسان جي راڄ جو مڙس ڪير آهي؟ راجپتي ڪير آهي؟ پنهنجو ماڻهو آهي، زرداري آهي، توهان جو نمائندو، اسان جو نمائندو آهي، اسان جو سنڌ جي ڪري ان کي اها سردار واري نوڪري ملي آهي. هون يا ان کي نوڪري اها ڪيئن ملي آهي ان کي؟ اسين ان کي ڇو نه چئون؟ ڀئي هي سڀ ڏسو نه، هي جيڪي اسان جا لاٺڙيا، هي اسان جون فوجون بوجون انهن سڀني جي مٿان آهي. هي وقت آهي ڇا زرداري مرندو ڪون ڇا؟ مرڻو ته هر ڪنهن ماڻهو کي آهي. هن کي ته وڏو اعزاز ٿو ملي هن کي. لطيف سائين چيو ته مري جيء ته ماڻيين جانب جو جمال. تعارف سٺو ٺاهي وڃو ۽ موت ماڻهو جو سٺو تعارف ٺاهيندو آهي. هي لطيف ته موقعو ٿو ڏئي هن کي ته وقت آهي تون فيصلا ڪري وڃ. مري جيء ته ماڻيين جانب جو جمال، ٿئين هوند حلال جي پنڌ اها ئي پاڙيين. اها صوفي شاهه عنايت واري جيڪڏهن پنڌ تون پاڙيندين، شهيد ٿيڻ جي لاء جيڪڏهن تيار هوندين، ته تون اڄ به سنڌ کي بچائي سگهين ٿو. تون ڳالهاء، جن توکي نوڪري ڏني آهي، جيڪي تنهنجي مٿان آهن، جيڪي تنهنجا مائٽ آهن، انهن سان ڳالهاء. هي سنڌ ڳالهائي ٿي توسان، اسين سڀئي توسان ڳالهايون ٿا. انهن کي مائٽن کي سمجهاء، جيڪڏهن توهان ضد تان نه لٿا ته پوء سنڌ نه رهندي. گهٽ ۾ گهٽ تنهنجي وس ۾ نه رهندي. هي سدائين اسان ٺيڪو ڪونه کنيو آهي، سدائين اسان. ڳالهايو زرداري سان، آئون ان سان ڳالهايان ٿو، اسٽيج تان ڳالهايان ٿو، توهان سڀئي ان سان ڳالهايو، ڀئي جيڪڏهن تنهنجي ڳالهه نٿا مڃن تون استعيفا ڏئي هليو آ نوابشاهه، اچي اٺ چار اچي اتي. هي تنهنجا وڏيرا آهن، نه هي تنهنجا وڏيرا هي اسان جي لاء اٺ ٿي پيا آهن اسان جي لاء. هي اسان جي اسٽيج جتي ڏائڻ ٿي وڃي اتي بادشاهه ڇا، اتي غريب پورهيت جي ڪهڙي حالت؟ اڌ لوئي جو انگ تي زرداري اها ڳالهه نٿو سمجهي ته سنڌ جي ماڻهو جي هينئر ڪهڙي حالت آهي. زرداري ته سنڌ جو هيرو ٿي وڃي. زرداري کي خبر ناهي ته سنڌ جي ماڻهو جي حالت ڪهڙي آهي. 300 سال لطيف جتي بيهاري ويو پورهيت کي، اڄ به اسان جو پورهيت اتي جو اتي بيٺو آهي. خدا توهان کي خوش رکي، توهان ٻهراڙين ۾ وڃو، لطيف جيڪا شڪل ٿو چٽي جيڪا، اها آئون اڄ به ڏسي آيو آهيان. اڌ لوئي جو ڪٿي مائي آهي، ان کي هڪڙي لوئي آهي، سيء ڊسمبر جنوري جو سيء، اڌ لوئي جو انگ تي اڌ ۾ ٻچا ٻار. هن بيت ۾ لطيف به ڦري ڦري زرداري ڏانهن ٿو وڃي، ڇو ته ٻيو ڪنهن کي چئبو، ٻيو ڪير ڪري سگهي ٿو، پنهنجي وس ۾ ته ڪونهي. پاڻ گهوڙا گهوڙا ڪنداسين، ڪريون پيا، ڌرڻا هڻنداسين، اهي ان سان ڇا ٿيندو؟ هي هن ماڻهو کي ڪرڻو آهي، ٻيو اهو ڪير ڪندو اهو ماڻهو؟ تنهن جي ڪري اسين ان کي ئي چئون ٿا ته بابا لوڙائو نه ٿيو. توهان هيرا ٿيو اسان جا. نوڪري ايڏي وڏي شيء نه آهي يا نوڪري سڀاڻي هلي ويندي. جي ڪيڙيء ڀر ڪنبن، نانگ به نمن ان کي. هي وڏ ماڻهپائي جو معيار ٿو لطيف ٻڌائي ته وڏو ماڻهو ڇا کي چئبو آهي. لطيف ٿو جيڪي پورهيت ماڻهو جي پيرين ٿا جيڪي ماڻهو پون، جيڪي غريب ماڻهن جي آڏو ٻانهون ٻڌيو بيٺا آهن، اهي وڏا ماڻهو. ڪيڙي، اسين چوندا آهيون غريب ماڻهن کي ڪيڙي ماڪوڙي ۽ سچي ڳالهه اها آهي ته واقعي جيڪو آهي سو غريب ماڻهو ڪيڙي مڪوڙي وانگي گذاري ٿو. لطيف ته تمثيل طور تي هڪڙي ڳالهه ڪري ٿو ته جي ڪيڙيء ڀر ڪنبن، نانگ به نه من ان کي. چي ان اولياء تحت قباء، چي ان اولياء تحت قباء موڙها مان ٻجهن. چي امن آگو ان ڪري، لطيف ٿو چئي ته خدا انهن کي امن ڏيندو جي انهيء ڀئيء ڀڄن. ڪهڙي ڀئي؟ غريب جو خيال ڪندا، غريب کي چپيندا نه، پورهيت کي چپيندا نه، پورهيت ته هينئر غلام آهي. توهان سلام ڪرو انهن ڪولهين کي، انهن ڪولهياڻين کي، انهن ڀيلن کي، انهن جنڊراوڙن کي، انهن جو اهي ماڻهو هينئر ٻني ۾ ڪم ڪن ٿا. ڪو به رئيس لڳا رئيساڻي ڪا به ٻني ۾ ڪم ڪانه ٿي ڪري، اڳي ڪندا هئا. اهي ئي ڌرتي جا ڌڻي آهن. هي ڌرتي ڪنهن ڍڳي جي سڱ تي بيٺل ناهي. هي ڌرتي ان پورهيتن جي هٿن تي بيٺل آهي، جيڪي ماڻهو پنهنجي زال جو علاج نٿا ڪرائي سگهن، جيڪي پنهنجي ٻچي کي پڙهائي نٿا سگهن. آغا خان جي اسپتال ته پري جي ڳالهه رهي، اهي ماڻهو اڄ به درگاهن تي وڃن ٿا، ڌاڳو پيڻو ڪرائين ٿا، ٺيڪ ٿي ٿا وڃن. هي تيستاڻي دوائون کائيندا رهو جيستاڻي توهان جيئرا هوندا. ان کان غريب ماڻهو ڇٽو پيو آهي. اهو بخار اڳي پوء هونئن ئي ڇڏڻو آهي. اصل ڳالهه ته اسان پورهيت کي اتي ئي بيهاريو آهي جتي لطيف بيهاريو. ڇنل ڇڄ هٿن ۾، ڪلهن ڪوڏارا. ڇنل ڇڄ هٿن ۾، ڪلهن ڪوڏارا. چي اوڏ به ويچارا لاکا وڃن لڏيو. چي اوڏ به ويچارا مايوس ٿي ويا هليا، اهي به ويچارا لڏيا ٿا وڃن. هي مائي ويچاري، هي سنڌ ويچاري. اڌ لوئي جو انگ تي، اڌ لوئي جو انگ تي، اڌ ۾ ٻچا ٻار. چي اهڙا جن اتوار، هي زرداري سان ٿو ڳالهائي لطيف، اهڙا جن اتوار سي سام پرتئي سومرا. پوء پنهنجو سومرو هينئر ڪير آهي؟ معنيٰ لطيف سام ٿو ڏي مارو بادشاهن کي ۽ انهن جو اسان ڪهڙو حال ڪيو آهي. مارئي چوي ٿي، ٻنهي ٻانهن ٻيڙيون مٿي ڪانن ڪنڌ. ٻنهي ٻانهن ٻيڙيون مٿي ڪانن ڪنڌ، چي مامن ساڻ ملير جو ويٺي پڇان پنڌ. قيد ۾ ويٺي آهي، اتي ڪو پانڌي آيو آهي، هاڻي ان سان ميڇن ۾ ويٺي ان کي نياپا ان کي ڏي، ان کان ڳالهيون ويٺي پڇي، هو پنهنجي ڍاٽڪي ٻولي ۾ جيڪا سو ان کان نياپا. اهو حالت ڪهڙي آهي، ٻنهي ٻانهن ٻيڙيون ان جون، ٻنهي ٻانهن ٻيڙيون مٿي ڪانن ڪنڌ. اڳي گرز ڏيندا هئا هتي، جي ننڊ اچي ته هليو وڃيس ڳچي ۾. چي ٻنهي ٻانهن ٻيڙيون، مٿي ڪانن ڪنڌ، چي مامن ساڻ ملير جو ويٺي پڇان پنڌ. چي هوند نه ساريم بند، سنڌ ٿي ڳالهائي اسان سان سڀني سان. چي هوند نه ساريم بند، جي ڪر لڌائون ڪڏهين، چي منهنجي رڳو خبر لهن ها. منهنجي رڳو سار سنڀال لهن ها ته مون کي ڏک ڪونه ٿئي ها. اهي اهي بند ته ڪڏهن آئون مون کي لڳي ٿو ته منهنجي پاسي ۾ ملائڪ اچي ويو آهي. ملائڪ آهي يا ملائڪا آهي پر ڪير نه ڪير آهي ضرور. لطيف ٿو چوي ته جيڪڏهن درياهه بند ٿي ويندو ته ڇا ٿيندو؟ توهان سڀني وٽ جواب هوندا. توهان سڀني جو ڪو نه ڪو موقف آهي پر آئون لطيف جو موقف توهان کي ٻڌايان ٿو ۽ ڏاڍو ڌيان سان ٻڌجو ۽ ڏاڍو خطرناڪ موقف آهي لطيف جو. لطيف سائين فرمائي ٿو ته ڀونء مٿي ڀور وسي، ڌرتي تي ڌوڙ اڏامندي، تباهي جا خطرناڪ جيڪي منظر جيڪي ٿيندا آهن جيڪي بيابانن ۾ اهي ٻڌائي ٿو. جيڪڏهن درياء بند ٿي ويندو، ڀونء مٿي ڀور وسي جي وهڻ اچي ويلو ڪري، جيڪڏهن درياء بيهي رهي، جي وهڻ، وهڻ معنيٰ درياء، ويلو گيپ ڪري وڃي. هي ائين ئي پيا ڪن نه. هي اڳي ئي ناڪيلون اڳي ئي هنن هڻي ڇڏيون ڊيمن جي صورت ۾. زرداري کي گهرجي ته ڊيم به ڊاهي اهي ڪئنال به بند ڪري. جيڪڏهن اها ڳالهه هن جي نه مڃن ته هليو اچي جيڪو آهي سو پنهنجو ڳوٺ. اهو ئي ان جو حل آهي ٻيو ان جو ڪو به حل ڪونهي ڪو. ڇو ته لطيف چوي ٿو ته سنگ هاري ماڻهو آهيو ۽ هارين جو اولاد هوندؤ. سنگ ڊڍي ۾ جڏهن ايندو آهي تڏهن کيرول هوندو آهي، کير جهڙو هوندو آهي، کير جهڙو. ۽ جيڪڏهن ان کي پاڻي نه ملندو آهي ته اهو اتي ئي سڪي ويندو آهي. جيئن ٻچو ڪوهائي ٿي ويندو آهي يا پيٽ ۾ ٻار سڪي ويندو آهي. لطيف چئي ٿو توهان جي سنڌ جي اها صورتحال ٿي ويندي جيڪڏهن درياء نٿا بچايو. قبون ڀونء مٿي ڀور وسي جي وهڻ اچي ويلو ڪري. چي سنگ پچندي سين ڪڻو ڪايا نه ڇڏي. ڇو ته جيسين سنگ پورو پچندو ڪونه، ان کي پورو پاڻي ڪونه ملندو، تيستاڻي اهو سنگ ان ٻچي کي، ان داڻي کي نه ڇڏيندو، جيڪڏهن وهڻ اچي ويلو ڪري. اڃا هڪڙو ٻيو منظر ڏيکاري ٿو، قبون منجهه قصاب جي وهڻ اچي ويلو ڪري. قبون، ڀون، قبون، سڀون، ڀون معنيٰ ڌرتي. چئي ٿو هي توهان جي جيڪا سنڌ آهي ائين لڳندو ڄڻ ته ڪي زمانا گذري ويا هليا قصاب قبون منجهه قصاب جي وهڻ اچي ويلو ڪر. جيڪڏهن درياء بند ٿي ويو هليو، جيڪڏهن وهڻ ويلو ڪري ويو هليو ته ائين لڳندو ڄڻ توهان جي ڌرتي، توهان جي هي سنڌ، توهان جي هي جيڪا زمين آهي، اها زمانن کان وٺي ويران ۽ ڀڙڀانگ ٿي وئي. قبون منجهه قصاب جي وهڻ اچي ويلو ڪري، چي انهي جا اوساهه. پن ڪٿان ٿيندا، گل ڪٿان ٿيندا، ٻج ڪٿان ٿيندو، رنگ ڪٿان ٿيندو، ميوا ڪٿان ٿيندا، سڀ ڪجهه مڇي ڪٿان ايندي، کير ڪٿان ايندو، انهي جا هي 300 سال اڳي اسان کي اسان کي هي چئي ويو آهي اسان کي اسان کي تنبيهه ڪري ويو آهي پر اسان ان جي ڳالهه ٻڌي ڪانه. چي انهي جا اوصاف رتي ريج نه سنجري، جيڪڏهن پاڻي جي رتي به نه سنجرندي، پاڻي هيٺان به کارو ٿي ويندو، مٿان بند ٿي ويندو ته توهان جي ڌرتي تباهه ٿي ويندي. چاريء جو چيو ڪري. بابا چاريء جو چيو ڪري وڳ نه واريان. لطيف سائين ته ڪنهن ٻئي ماڻهوء جي ڳالهه ٿو ڪري، پر اسين هينئر لطيف سائين جي ڳالهه ٿا ڪريون. اسان کي چئي ويو، اسان سيرايو ڪونه. ڌراڙ ٻڌايو ته مال توهان جو کائجي پيو، چور ڦرن پيا. خبر آ، ڌاڳين چيو مڙئي خير، ڪجهه ڪونهي، ڇورا اربو ڪوڙ ٿو ڳالهائي. ڇند چاريء جو چيو ڪري وڳ نه واريائون، چي تڏهن ساريائون جڏهن هين جو هل ٿيو، خبردار متائون ٿيا، ڌاڙيل پڄي ويا هليا، هاڻي ڇا ڪندو؟ هاڻي ڦٿڪو ۽ جان ڇڏايو. آئون توهان کي لطيف سائين جو هڪڙو بيت ٽربيوٽ ڪريان يا توهان کي ڏيان جيڪو ان جو بار کڻي سگهو ٿا. هي سڄڻ سي ئي سڀ منهنجا سڄڻ آهيو. لطيف ٿو ڳالهائي ٿا. لطيف ايف I R ڪٽي ويو آهي. آدمين اخلاص مٽائي ماٿو ڪيو. ڪڏهن کائي ڪو نه ڪو سندو ماڻهو ماس. دلبر هن دنيا ۾ وڃي رهندو واس. ٻيو سڀ لوڪ لباس ڪو هڪ دل هوندو هيڪڙو. پر توهان الاهي آهيو، توهان گهڻا آهيو. آء توهان سڀني کي سلام ٿو ڪريان. توهان سڀئي لطيف جا محبوب آهيو. هي هي سڄڻ سي جي مون ڪوڏ نهاريا. انتظار به ڪيوسين منهنجا پوٽا ٿيندا، منهنجا ڏوهٽا ٿيندا، منهنجا يار ايندا. لطيف انتظار به ڪيو. هي اياز اچي ويو نه ڏسو هي ننڍڙو يار منهنجو ننڍو تان ڪوهه پر لکي آهي وترو. اهو اياز کان مون تڏهن ٻڌو جڏهن 10 سالن جو 1975 ۾ بسنت هال ۾ جشن لطيف هو، ڊاڪٽر فيروز خاص مهمان هو، پليء صاحب صدارت پئي ڪئي ۽ هي ڊائس تي ننڍڙو پئي لڳو، پوء هن کي ٽپائي لاء ٽيبل رکي ڏنو، پوء مٿي ٿي بيٺو ۽ اهو بيت پڙهيائين. ننڍو ته ان وقت اياز کي ان بيت جي معنيٰ جي خبر هئي نه هئي، پر بيت هن کي ياد هو ۽ آئون اياز کان انهيء ڏينهن متاثر ٿيس. 1975، ننڍڙو ٻار. ننڍو ڪوهه پر وکي آهي وترو. راڻي چيو ان کي اوٺار کي، چئي هن حمير منهنجي ڏاچي کي ڪل هڻي ڇڏيا، مون کي ته وڃڻو آهي، ڪاڪ وڃڻو آهي، رات جو موٽڻو آهي، هاڻي مون کي ڪو اهڙو ڪو توڏو اٺ ڪو ڏي، جو رات رساڻي مون کي واپس وٺي اچي. چئي هي بيٺو آهي نه توڏو اهو ڪاهي وڃ. اڙي چئي هي ته ننڍو آهي ڪو. هاڻي اتي اوٺار ٿو ان سان ڳالهائي، معنيٰ اتان کان لطيف شروع ٿو ٿئي ته ننڍو تان ڪوهه پر وکين آهي وتر. وڄيو ڪاڪ ڪنڍين ۾ پهس پکيء جي پوء. چي پکي وانگي اڏامندو هو. ننڍو تان ڪوهه پر وکين آهي وتر. چي وڄيو ڪاڪ ڪنڍين ۾ پهس پکيء جي پوء. چي ان ڪرسندو ڪوهه. ٻڌو ته هي سڄڻ سي جي مون ڪوڏ نهاريا. لطيف ٿو چئي، آئون نه ٿو چوان، هي توهان جي لاء ٿو چئي ته مون انتظار به ڪيو توهان ته اچو. ڪوڏ ڪيان ڪي خوشيون ڪريان ڪي نچان ڪو ٽپان. هي انقلاب لاء گهڻا ماڻهو کپن؟ لک ماڻهو کپن ڇا؟ انقلاب ته هڪڙو ماڻهو آڻيندو، توهين ته گهڻا آهيو. هي بيت کڻو ته ان جو بار تمام ڳرو آهي. سو توهان کي ٻي سٽ ٻڌايان ته ٻي سٽ نه ٻڌائيندس. هي به آيا هي سڄڻ سيئي جي مون ڪوڏ نهاريا. پوء ڇا ٿي پيو؟ اها ته ٿي وئي تعريف ٿي وئي، دعويٰ ٿي وئي، دليل ته کپي نه. چي ها ها آهي. چي ايندا جا پيئي. پوء ڇا ڪندا؟ ڳالهه ٻڌائي ها ته ڀاٽي هيڏيون تعريفون پيو ڪرين، هيڏا تنهنجا يار پيا اچن، چي ايندا جا پيهي ته سڀ لاهيندم ڏکڙا، جڏهن ايندا ته اسان جا سڀئي ڏک لاهين. توهان جون مهربانيون، توهان مون کي ٻڌو، توهان مون کي برداشت ڪيو. نه هونديون حويليون، نه هوندا هي ٿاڻا، مان هوندس نه هوندس سو پاڻ نه ڄاڻان، نئين ڪاڪ اڏبي نوان ايندا راڻا. مان هوندس نه هوندس سو پاڻ نه. مهرباني. زندگي منهنجي زندگي جو مقصد ئي اهو آهي ته لطيف آهيان.